السلام عليكم إخواني أخواتي، مرحبا بكم في قناة لا بورس ماروكان. نتمنى إن شاء الله يكون رمضان كيدوز عندكم بخير وعلى خير، وإن شاء الله العشر الأواخر يكملوا بخير وعلى خير إن شاء الله. اليوم إن شاء الله غادي نديرو دي زاناليز تكنيك ديال ثلاثة ديال لي زاكسيون ديال الشركات المدرجة في بورصة ديال الدار البيضاء ديال الشركات العقارية، اللي هي اليونس، ريزيدونس دار السعادة، اي الضحى، دوجا بروم كوموندي. اوكي. دونك غادي نبداو اولا، وقبل كل شيء غادي نمشيو نشوفو ل لافيرتيسمون. هذا مهم نقراوه شي شويه. دونك التحليل التقني اللي تنديرو في هذه القناة هو يحتمل الخطأ والصواب، ماشي موجه لي ان شاء الله يعني توصيات، مي هو فقط للتعلم والمعرفة العامة. دونك جو vous invite ان شاء الله باش تقراو هاد l'avertissement. Donc c'est une information générale uniquement. Ce n'est pas des conseils ou des incitations à des achats ou à des ventes ou دونك القرار البيع ولا الشراء كيبقى المسؤولية الخاصة لكل واحد فينا. اوكي. دونك هذا داز. نمشيو نشوفو دابا ان بتي بو لي تخوا زاكسيون. نبداو باليونس، هي الاولى. كيف كنشوفو غادي نمشيو نشوفو الويكلي ديال اليونس. اوكي. وغادي نهضرو. كنشوفو هنا هذا اليونس، الويكلي ديالو يعني لا نحتاج الى التعبير. فالجرافيك لوي ميم تيقول اشنا هو ليطا ديال لاكسيون. دونك ماشي ما تحتاج اننا نعبروا عليها. دونك من الانتروديكسيون كان واحد شويه البوب اب طلعنا شويه الفوق، ومن بعد يعني كاتاستروفيك كوموندي. هذا هو التعبير ديالها، ما نقدروش نقولوا حاجه اخرى. اوكي. دونك هذا هو الجرافيك ديال نحيدو هاد ليكسبونونسيال. اوكي اون با بزون. دونك هذا الويكلي كيف كنشوفوا انه كان تقريبا واحد لا توندونس بيسيار تري تري بونكتوي، و دوبي شهر 4 2020 فاحنا تنمشيو في واحد كانال بيسي ايسي ا كور تيرم، اللي هو كيما تنشوفوا اوبس غادي نقادو شي شويه هذا باش يبان لينا مزيان. اوكي. بون ها حنا تنشوف. دونك من شهر 4 2020 وحنا كنا غاديين في واحد البتي كانال. كيفاش نشوفو خدينا الكانال كيفاش رسمناه من هاد القمه هادي، هاد القاع اللي عندنا هنايا لو كرو، وهاد القمه الاخرى اللي هنا. دونك شفنا بانه من بعد الا ايتي تيستي ايسي فوق، اي لا ميديان ديالو ايتي تيستي ايسي، وقفنا فيها ولعبت الدور ديالها ديال ديزون ديال سيبور. اوكي. دونك هذا ان بتي بو ا لون تيرم. Est-ce que c'est une action de l'investissement pour le moment? Fait de la situation اللي كاينه فيه c'est une action de spéculation. Pour moi c'est une action de spéculation, c'est pas une action pour investissement pour le moment. حتى تشوفوا دي سين، نشوفوا مظهر من المظاهر اللي يبين لنا بان لا توندونس هذه اللي ا لون تيرم اللي غاديه كوم سا انها تبدلات. La seule chose qu'on veut avoir regardé ici, نديرو ايما غنديرو هذيك ديال 50 ونشوفو، وديال 100 200 ونشوفو فين كاينين لو بري. دونك 50 هنايا سا جوي لو رول ديالها ديال ريزيستونس ايسي ان فوا. وغادي نديرو اون اوتر ديال 200 et on va voir واش حتى هي il va jouer لو رول ديالها ديال كيفاش كنشوفو ايسي. فاحنا بعاد عليها. اوكي. دونك حنا ملي ترافيرسينا هنايا لتحت بقينا غادي لتحت. دونك ال50 il est pointé toujours en bas et le 200 il est toujours pointé en bas
et la tendance aussi, à long terme مازال toujours en tendance baissière. باش يمكن لينا نقولوا بان لاكسيون انها غتبدل الاتجاه ديالها من spéculative à probablement un investissement, خصني ici انني changer la tendance. La changer la tendance انني هنا je veux هاد النيفو هذا بالنسبه ليا سي ان نيفو ماجور. هاد القمه هذه اللي كانت عندنا، هاد لو سومي هذا اللي هنا، الا فتنا هاد لو سومي هذا رجعنا وسدينا وطلعنا فوقو، ف à moyen terme ça nous signale واحد changement de tendance. ok, ça nous dit بأنه probablement on passe من هاد لا زون هادي ديزيتاسيون لأن كنشوفو ما عندناش une tendance à long terme claire à une tendance disons très claire haussière. donc خصنا نفوتو هاد ال 46 انا نقادو مزيان باش يبان لينا ici. ok, donc ما حدنا تنتريديو تحت هاد ال 46 ولا 45، فاحنا مازال tendance baissière, مازال une tendance neutre probablement ici, mais pas une tendance haussière. ok, donc اللي باغي يشري وانفيستي في هذا خصو يتسنى pour moi هاد ال 46 انها تكاسي vers le haut. ok, donc à court terme نشوفو هنا شنو هما، ça c'est pas à court terme, je veux dire moyen terme long terme. غادي نشوفو après هاد الجرافيك هذا شنو هما les options اللي عندنا à long terme. Si on casse le 46, soit un des prochains niveaux, les hauts clés, les bénines déjà, qui n'a had les creux, had les sommets à dos, adna had le creux ici, adna had le creux ici, هادو des niveaux مهم من أننا surveillهم، لأنهم هادو كانوا عندهم البري رياكسيون في الباسي، دونك في المستقبل et ça se peut le prix انه رياجي ليهم. غادي نشوفوا شنو هما اللي مهمين فيهم. يانا بليزيور لان ما غاديش نشوفوا، مي غادي نشوفوا اللي هما قراب ان تي بو. دونك دون لو كا و اننا برومي اوبجيكتيف اللي عندنا اننا نوصلوا ليه هو هاد ال 46 وخصنا نكاسيو. اوكي، اون اتوندون غادي نشوفوا دافيك نوتر اوتي ديالنا ديال كومون ابل سا de projection Fibonacci. غادي نمشيو نشونجيو هذا كوم سا باش نديرو داكشي كوم الفو. اي غادي برومي نيفو عندنا حنا هنايا هو هاد. اوكي، هاد 45 حنا غادي نوريو على كيفاش هاد 45 جانا. نحيدو هاد لو نيفو اللي ما محتاجينش ونديرو اوكي اي كوم سا. دونك سي on casse هاد ال 41 هاد لو سومي هذا هنا الصغير هنايا 41.15، ف théoriquement selon la projection Fibonacci on a le prochain niveau اللي هو مهم عندنا هو هاد النيفو 45.25. اوكي اوكي، هذا premier niveau qui est fort probable. اوكي، هذا نخلو في هذاك. دوزيام نيفو اللي يقدر يكون عندنا حتى هو مهم هو سي اون كاس هاد لو نيفو هذا ديال 46 عندنا 66 اللي هو تيبان بان هنا يكوانسيد مع هاد لي نيفو دو سيبور ايسي اي هاد لا ريزيستانس ايسي 66 مع 68. اوكي، دونك هادو لي بروميي نيفو اللي ا سورفيي ا موين تيرم. اوكي. Une autre chose ici, si on remarque ici, on est dans un comment on appelle un canal aussi ici, un autre canal ici, on va le dessiner. Bon, ok.
Et on va enlever ça, on n'a pas besoin. كيف كنشوفوا الكانال تراسينا ما بين هاد لي 3 بوين. لا لين ميديانا هي كانت عندنا هنا رياكسيون، وصلنا لا لين اون با، ودابا تنحاولوا نرجعوا لهاد الكانال. دونك اون فوا نرجعوا فوق هاد الكانال هذا ونسدوا فوق هاد لا 9. بروميي اوبجيكتيف عندنا هو هاد ici اننا نمشيو لنا ديال لو كانال ici 3598. Donc هذا هو le prochain objectif اللي عندنا ici. OK. Si on casse à 3598, prochain niveau roi 41. من بعد هاد 41 il coïncide مع la médiane ديال هاد. OK. من بعد ça va être le 46 45 ici. Donc هذا un autre niveau à surveiller. OK. كما لاحظنا بانه هذا النيفو هذا اللي شفنا ديال 54 فهو كيكوانسيدي مع لو ديال هذا الكانال هادي، سكو لي دون واحد ليجيتيميتي بانه سي اون كاس هذا النيفو هذا ديال 41 فاحنا غادي نمشيو ل 54 سيغتانمون. اوكي. دونك بروميير سيناريو هو هذا، غادي نرسمو سي اون كاس لو هو ديال هاد كانال، غادي نمشيو لهاد 41 من بعد سي اون كاس هذا فاحنا غادي نمشيو سيرمون لهاد لو هو يسي 54. اوكي. بي سي اون كاس لو 54 في اون كاس لو 54 فان البروشان نيفو اللي عندنا هو هاد 66. اوكي. بازي سور لي بروجيكسيون اللي عندنا. دونك هذا ا موين تيرم prédiction pour le prix de l'Alliance. À très court terme, عندنا la même chose, à peu près les mêmes choses. On voit 46 ici ou donc au moins les projections les كاينين. Donc c'est la même chose, les mêmes prix. Donc les prédictions درناهم في le weekly sont plus claires ici. Donc, comme je dis, à court terme, c'est une zone, c'est une action de spéculation. C'est pas une action d'investissement. Donc, à moyen terme, il est à le niveau 46. Ça devient intéressant à regarder si on peut avoir des positions à long terme. Ok. Hada pour Alliance. J'espère maintenant qu'on est clair. Donc, je نشوفوا maintenant الآخرين يعني الضحى دار سعادة هي الثانية، وعاد نشوفوا الضحى من بعد. دار سعادة غادي نمسحو هادشي هذا كتير، غاديش نشوفوه. RDS غنعاودو ندخلو on va aller le chauffer maintenant directement. Donc, Dar Saada, c'est une des plus récentes que les autres. Mais غادي نمسحو هذاك الشيء كامل اللي عندنا comme ça باش نشوفو très très comment on dit plus facilement نشوفو les niveaux اللي عندنا مهمين. اوكي. دونك الى مشينا في الويكلي غادي نشوفو ان بتي بو فين كاين لو بري. اول حاجه غادي نشوفو انه حتى هي لاكسيون حتى هي كانت غاديه فريمون كاتاستروفيك، و دوبي شهر 4 2020 حنا في هاد لا بحال تقول ان تمبوريزاسيون اون اتونت. دونك نتسناو واش غادي نمشيو لفوق ولا غنمشيو لتحت مازال. دونك هي بوكو ديزيتاسيون. دونك سي اون زون d'accumulation comme on dit. Ça, généralement, ça arrive souvent en attente et des fois, ça va donner une reprise en haut des prix. Des fois, ça ne va pas durer éternellement. Des fois, on aurait
كمل لو بري عاود يهود من بعد. اوكي دونك بروميير دي شوز اللي عندنا هنايا مهمه غادي نشوفوها هو ان هنايا on est في واحد canal un petit peu, on va le dessiner comme ça. ok donc هذا canal غادي فيه ressemble beaucoup à Alliance, donc c'est proche un petit peu, c'est pas différent, mais c'est un peu plus positif que Alliance. ok donc هذا شنو اللي شفنا لي موين موبيل 50 est toujours pointé للبحث تحت مازالت غادي لتحت. دونك نشوفو هنا ال 20 يجو واحد لو رول ديال ريزيستانس عندنا هنايا اي لا 7 لا ميم شوز ايسي حتى هي حنا تن بليزيور جورني حنا حداها. هاد الكانال اللي درنا شفنا لا ميديان ديالو ايسي فريمون حنا جابها تقريبا شحال من شهر 3 من حنا حدا هاد لا ميديان هادي. دونك هاد الكانال اللي تري تري بيرتينون. اوكي دونك عنده اهميه كبيره. دونك لا ميم شوز اللي قلنا قبيله على السهم ديال اليانس. هاد السهم دابا ديال دار سعاده سي سهم سبيكولاتيف يعني ماشي الا بغينا نمشيو على لون تيرم فاول حاجه خصنا نديرو خصنا نسدو فوق هاد 35 pour aller chercher au moins ici هاد لو نيفو هذا ديال 66. ok كنشوفو il y a beaucoup de potentiel de gain si on arrive à casser les 35 et aller en haut. Donc c'est pour ça que je dis que c'est une action très spéculative. C'est pas une action d'investissement. ok pour le moment, comme on dit. Donc est-ce que ça va rester comme ça? Je pense pas, mais il y aura un moment où les investisseurs ils vont décider de réagir. ok première des choses, premier niveau, les radin chevaux, les projections d'Iana de la Fibonacci. Radin chevaux, si on casse le niveau le haut de l'ADA, ça nous amène à 39. ok le niveau qui est 30.66. ok deuxième niveau, il a cassé na Aoutani, le niveau ADA. aussi c'est un niveau clé. نشوفوا انه coïncide ici مع le niveau ديال un petit creux et un petit sommet ici. ok donc هادو à moyen terme. إلا مشينا في الديلي الديلي عندنا une autre affaire ici كنشوفوا هذا je sais pas alliance mais c'est pas alliance, on n'a pas besoin d'alliance. Un problème de graphique, mais c'est pas grave. غادي نمشي نشوفو في الديلي. ok une chose importante في الديلي كيف كنلاحظوا هنا plusieurs semaines وحنا في هذا لو نيفو هذا beaucoup d'hésitation, pas de direction claire, on attend de voir qu'est-ce qu'on fait. Par contre, ici, on a un petit canal, je vais le dessiner ici. هو هذا الكانال هذا اوكي هذا كانال مهم à court terme. اي كنشوفوا بانه على لين ميديان ديالو وصلنا لو كرو ايسي بقينا حنا تنضربوا مع لو بلو با ايسي هنا كاس بقينا ريزيست سيبور من بعد اون فيان دو لو كاسي هاد لا جورني ديال لو 5 سي اون دونك بروميير اوبجيكتيف عندنا سي اون كونتيني كوم سا هو انه حنا تنتريديو مع لا لين ميديان ديال هاد لو كانال اللي شفنا في الويكلي لو كانال الكبير. حنا مع لا لين ميديان ديالو تقريبا سدينا او ميم نيفو ايسي
إلا كاسينا هاد لا لين ميديان ف دو شوز اللي يقعو أننا نمشيو لهاد ال 22 نعاودو نرجعو لهاد ال 22 هذا و إلا كنقدر نكملو غادي نمشيو لو با ديال هاد لو كانال هاد كي ديال 19 ok donc une des stratégies c'est d'attendre que le prix il descend le 19 le bas du canal c'est un point d'entrée intéressant spéculatif par exemple ok c'est pas on peut rentrer ici pour aller chercher le 22 puis ça c'est comme un play spéculatif si par exemple on casse head le 26.83 فprochain niveau اللي نمشيو ليه هو هذا ديال ici ديال la ligne médiane 29 ici voilà عندنا هنا la ligne médiane ici ديال 29 عندنا aussi l'euro je pense انا غادي يكوانسيدي la ligne médiane هادي ما غادي يكوانسيديش هنايا مي غادي il va être ici un petit peu avec l'euro ديال هاد لو كانال هذا اللي مهود من هنايا اوكي الى سدينا فوقو عندنا هنايا le 30-66 وهذا ça va être un petit peu les résistances majeures ici donc on va dire c'est un objectif à court terme si on casse 26.83 on achète pour aller chercher هاد la zone هذه ok ici ديال 30 une moyenne ديال هاد les 3 points là ici là 30 ok si on casse هاد le 30.66 فاحنا غادي نمشيو نشدو هنايا 35 et si pour aller chercher probablement هاد le 39 la projection ديالنا ok بالحق الى عدنا كاسينا هادي وهنا على حسب لا بروجيكسيون ديالنا عندنا لو 48 دونك من نفسنا هادي نمشيو ل 48 23 دونك هادو لي نيفو ان بتي بو à court terme نجوو هادي هنايا un achat هنا في هاد النيفو ديال 19 pour aller chercher 22 et aller chercher هاد 24 et aller chercher هاد 26 ok si l'inverse maintenant le prix طلع الفوق une cassure ديال هاد 26.83 c'est un bon point d'achat pour aller chercher هاد 29.79 ou la 30 un petit peu ici si on casse هاد 30.66 عندنا là on commence à jouer un peu plus moyen terme et long terme 35 39 48 هادو des niveaux à surveiller comme des objectifs donc هادي pour la résidence Dar Saada on va juste sauvegarder هذا puis من بعد غادي نمشيو نشوفو الضحى اوكي donc Doha حتى هي c'est à peu près la même chose que les autres غادي نبداو ب long terme sur le weekly et après on va regarder un peu نمسحو هادشي هذا اللي عندنا هنايا اوكي الضحى حتى هي كيفاش نشوفو سي كاتاستروفيك كوم graphique يعني من هنايا بلوس نشوفو من الاول لا دونك يا ça c'est catastrophique ok c'est pour ça je dis هاد les trois actions انا تنسميهم الاسهم المنبوذه في البورصه ديال الدار البيضاء donc هاد الضحى ici c'est à peu près la même chose كنشوفو مع Alliance ok et الضحى c'est exactement le même pattern il a درنا لي EMA 80 EMA 50 et 200 غادي نشوفو فين كاينه 50 et فين كاينه 200 ok donc 200 ici à 16 c'est un niveau اللي غادي نشوفو من بعد est-ce que c'est un niveau اللي هو donc كنشوفو déjà ici la 50 a joué le rôle de résistance ici et ici donc deux fois de suite il joue un résistant donc خصنا نفوتوها aussi si on veut aller plus en haut comme on dit
Donc faire de la section هذه فالاكسيون il est très spéculative يعني ماشي une action d'investissement. Les الناس اللي باغي يجويو هذه long terme ما c'est pas le bon moment. OK, pour attendre. OK, attendre un signal بان la tendance va changer. La tendance va changer لفتنا هنا هذا le 1462. OK, هذا c'est important futur. Sinon il a بغينا نسبيكولي وغنبقاو نجويو من هنايا حتى لهاد le 14. C'est pas une action à long terme ici. Il y a beaucoup de potentiel, mais on oublie la mise maintenant, mais c'est pas sûr. Il faut trouver un bon point et techniquement chez حاجة اللي تقول لنا بأن si on achète ici فإنه غادي نطلع. أول حاجة تنشوفو هنايا on a un petit début de une tendance haussière probablement. Okay. Pour la confirmer خصنا نسدو فوق هذه أولا من بعد نسدو فوق هادي اللي هنايا. اوكي اي من بعد اننا نفوتو لهاد لي نيفو هادو اللي عندنا كوم سا. نطلب اوتي ديال شوفوا لي نيفو اللي تعطينا لوتي ديالنا ديال بروجيكسيون. عطينا هنا 1088. لوتر نيفو اللي تعطينا عاوتاني هذا اللي هنايا تعطينا 940 اللي هو بروش ديال هاد لا زون هادي ديال de résistance. OK. Donc هادو لي بروشان نيفو. دونك الا دينا فوق 751 فسيغمون غادي نمشيو 830. الا فتنا 830 فاين غنمشيو ل 919 وهاد 940 و سولون هاد لا بروجيكسيون اللي عندنا هنايا فهاد 940 سي بروبابل ميم لا درناها في الاكستنسيون فيبوناتشي احنا غادي نجيبوها نشوفها تعطينا هاد 903 هنايا 1.61. دونك هاد النيفو هذا سيغتانمون سي اون كاس هاد 751 فسيغتانمون هاد 916 سي نوتر بروشان نيفو disons ici c'est notre objectif. OK, d'après les projections de l'outil projection Fibonacci puis l'extension Fibonacci. OK, غادي نحيدو هاد l'extension هادي. حنا لاحظنا بان plus une autre chose très très importante هاد le 1088 نشوفو هنايا l'extension Fibonacci 1086 exactement la même chose. Donc il a دينا فوق هاد le 916 فلو بروشان اوبجيكتيف ديالنا هو داك ليكستونسيون الثانيه اللي درنا. عندنا دو نيفو، عندنا ليكستونسيون ديال هاد بروجيكسيون ديال هاد لا بارتي هادي اللي درنا و ليكستونسيون فيبوناتشي ديال ici nous donne exactement le même niveau ici ديال 1086. دونك دو نيفو ماجور à surveiller غادي نخليهم هنايا باينين. اوكي دونك هادو un petit peu à moyen terme et comment on peut jouer à Doha. Donc je vois pas d'autre chose à faire ici, on attend. Donc l'autre chose ici اللي عندنا هو إلا قلنا عندنا هنا un canal غادي نرسموه كترو دي شوز هنايا مي غادي نحيدهم من بعد باش يبان لينا. إلا رسمنا هاد الكانال هذا donc si on le casse on va le cloner comme ça, il va nous amener هاد niveau la ligne médiane ديالو قريبة لهاد il y a 950 à peu près, donc c'est قريبة لهاد النيفو الأولاني. donc si ça confirme أنه si on casse هاد 0.8423 certainement غادي نمشيو لهاد 940 ici. Puis le haut ديال هاد le canal هذا il coïncide aussi avec هذاك 1086 1080. donc il y a ici عندنا 1082. donc هاد niveau هذا vraiment à surveiller. donc plusieurs indicateurs qui nous indiquent هاد لي نيفو هادو. نحيدو هاد الكانالات هادو باش ما يبقاش عندنا بزاف ونريزوميو un petit peu اشنو هما لي شوز اللي عندنا. donc premier objectif اننا كاسيو هاد 751. le premier objectif ديالنا هو 916. ok si on casse le 916 deuxième objectif ديالنا هو 1088. ok
شحال لي pourcentage بيناتهم. On va les calculer ici, entre ici, عندنا à peu près 22%. Et ici, عندنا à peu près 19% ou la 18%, à peu près 19%. 18% si on enlève l'effet de cassure. Donc, beaucoup de potentialité de gain ici. C'est très spéculatif, mais ça peut rapporter gros. Donc, هذا هو le jeu ديال الضحى اللي كنشوف انا. Donc, probablement le plus qu'il y a un potentiel, le plus qu'il y a les indiennes تتبان لي فيها plus de clair les patterns هي الضحى في هاد الثلاثه كلهم. Donc on va surveiller les trois, mais الضحى هي اللي كتبان لي فيها plus de potentialité de gain. Il est plus clair aussi في الباترن ديالها. دونك نتمنى تكون هاد الاناليز ديال لي 3 اكسيون عطات فكره ان تي بو على الاسهم العقاريه الضحى, Alliance et Résidence Dar Saada. Si vous avez des commentaires, n'hésitez pas à l'écrire, Inch'Allah, ou je vais vous répondre, Inch'Allah, rapidement. Ok? Prenez soin de vous. Ramadan Karim, Inch'Allah. Bon trading et à la prochaine vidéo, Inch'Allah. Salam alaikum.